خير الخلق كلهم يا أكرم الخلق ما لمن ألوذ به سواك عند حلول الحديث العميم مولاي صل وسلم دائما عبدا على حبيبك خير الخلق كلهم وليالي رسول الله جاهك إذا الكريم تحلى باسم منتقم فإن من جودك دنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا نفسي لا تقنطي من زلة عظمت إن الكبائر في الغفران كالأمام لعل رحمة ربنا يقسمها تأتي على حسب العصيان في القسم يا ربي واجعل رجائي غير منعكس لديك واجعل حسابي غير منخرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والطف بعبدك في دارين إن له صبرا متى تدعوه الأهوال ينهزم وإذن لصحبي صلاة منك دائمتي على النبي بمنهل ومنسجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والآل والصحب ثم التابعين له أهل التقى والنقى والحلم والكرم ما رنهت عذابات الباني ريح الصبا وأطرب العيسى للعيس بالنغم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم
أبدا على حبيبك خير الخلق كلهم سعد سعيد زبير طلحة وأبي عبيدة وابن عوف عسير الكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي هدانا إلى الملة الحنيفية وأنهلنا من حمية قوله تعالى ولقد كرمنا بني آدم كعسات سنية وعلنا من أقداء خصوص قوله تعالى كنتم غير أمة أخرجت للناس صاغة حنية وشرفنا بحبيبه المصطفى من الجبلة البشرية محمد المبعوث بالدين الحق المؤيد بالآيات الباهرات العلية فسبحان من سيد أركان دينه بالنبي وأصحابه الذين وصفهم بقوله تعالى محمد رسول الله صلى الله عليه وسلم والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغل فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما وفضل من أصحابه المجاهدين وذلك قوله تعالى وفضل الله المجاهدين على القاعدين أجرا عظيما درجات منه ومغفرة ورحمة وكان الله غفورا رحيما وفضل منهم الشهداء البدريين الذين بذلوا لله وللرسول نفوسهم الزكية وشرفهم وجعل في قراءة أسمائهم وتوسل بهم فوائد جلية رضي الله عنهم ونفعنا بهم في الدارين ببركتهم العلية وصلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. رضي الله عن أهل البدر رضي الله عن الشهداء رضي الله عن أهل البدر رضي الله عن الشهداء رضي الله عن أهل البدر رضي الله عن الشهداء صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات ألا للإله الحمد في كل لحظة على ما هدانا في
خير ملتي وكرمنا فضلا علينا بأحمد نبي الهدى محي ردى والرزية صلاة وتسليم وأزكى التحيات على المصطفى المختار خير البرية رسول دعا الكفار للحق فالأولى خافوه اهتدوا والفوز نالوا بجملة صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية ومن منعوا منه فأردوا وأهلكوا بأنواع تعذيب وأصناف نقمتي وأيده بالمعجزات وبالأولى هم سيدوا دين الإله بنصرتي صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية وجادوا بأموال وباعوا نفوسهم لدين الهدى في كل موطن غزوتي وشرف منهم آل بدر إلهنا بأنواع آلاء وأعلى مزيتي صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية وفي مدحهم جاء الكتاب وسنة كفاهم لهم نص الكتاب والسنة وصلى على الهادي وآل وصحبه صلاة مع التسليم رب البرية صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية. قال الله سبحانه وتعالى: ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون فرحين بما آتاهم الله من فضله ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون يستبشرون بنعمة من الله وفضل وأن الله لا يضيع أجر المؤمنين. قال علماء الشعر رحمهم الله: إن شهداء بدر لم يقتل منهم إلا 63 على أقوال، وأما مناقبهم فكثيرة ولنريد نبذة منها رجاء أن ينزل الله علينا من بركاتهم
وأن يصب علينا ينابيع نفحاتهم. فمنها ما روى بعضهم أنه خرج يريد الحج إلى بيت الله الحرام فكتب أسماء أهل بدر في قرطاس وجعله في أسقفة الباب، فجاءت اللصوص إلى بيته ليأخذوا ما فيه. فلما صعدوا إلى السطح سمعوا حديثا وقعقعة السلاح فرجعوا وأعطوا الليلة الثانية والثالثة فسمعوا مثل ذلك فتعجبوا وانكفوا حتى جاء الرجل من الحج فجاء رئيس اللصوص وقال له: سألتك بالله أن تخبرني ما صنعت في بيتك من التحفظات. قال: ما صنعت في بيتي شيئا غير أني كتبت قوله تعالى: ولا يؤوده حفظهما وهو العلي العظيم، وكتبت أسماء أهل بدر فهذا ما جعلت في داري. فقال اللص: كفاني ذلك والحمد لله رب العالمين. رضي الله عن أهل البدر، رضي الله عن الشهداء، رضي الله عن أهل البدر، رضي الله عن الشهداء، رضي الله عن أهل البدر، رضي الله عن الشهداء. يا صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. رضا ربي عن ساداتنا الكبرى من شهداء أرض بدر عدارا بثرى. هم جند فضل وإحسان ومكرمة، هم شيدوا ملة المختار من مضرى. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. شموس دين الهدى بدور ملتنا، يا حبذا القوم حقا ما لهم نظرا. هم شجاع القلب في هرب ومعركة، فهود حتف على الكفار والأمراء. دانت لديهم رقاب الكفر والطربات، لصولة منهم الأبطال والبصراء. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وسل حنين وسل بدرا وسل أحدا، أنواع تعذيبهم والحتف كيف جرى. هم الرجال بلاء، هم الجبال بلاء، كالدهر في همتي بل سادة كبرى. مولاي
وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أكرم بهم فتية تمت فضائلهم وعم آلاؤهم للخلق دون مرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ونسأل الله خالق الأنام به والسيد المصطفى أن يقضي الوطر مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأن ينجي من كل البلاوى من الآفات في الدين والدنيا ومن سقرات مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم الصلاة على هذا النبي وآله وصحابة ما بدر السماء سرى مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وحكي عن زيد بن مقيل رحمه الله تعالى أنه قد انقطعت طريق بأرض الغرب في بعض السنين من سباع غاربة ولصوص فما يخطو أحد من هذه الطريق إلا هلك ولو كان في عدد كثير فبينما نحن جلوس في بعض الأيام إذ أقبل رجل منها ومعه تجارة عظيمة وليس معه أحد غير عبده وهو يحرك شفتيه كالذي يتلو بعض أسماء فتلقيناه وقلنا إن لهذا الرجل لشأنا عظيما ونظرنا خلفه فلم نر غير عبده فقال له والدي سبحان الله كيف سلمت بتجارة وأنت وحدك وهذه الطريق مقطوعة منذ سنين من اللصوص والسباع فقال إني دخلت هذه الطريق بجيش دخل به رسول الله صلى الله عليه وسلم ولقي به أعداءه ونصره الله به فقال له والدي أي جيش أدركت من الصحابة قال أدركت أهل بدر رضي الله عنهم وأدخلتهم معي في هذه الطريق المخوفة فما كنت أخاف لصا ولا سبعا فقال له والدي سألتك بالله أن تكشف لي عن قصتك فقال له اعلم رحمك الله أني كنت كبير قوم لصوص نقطع الطريق ولا تمر بنا قافلة إلا نهبناها ولا تجارة إلا أخذناها فبينما نحن جلوس في ليلة
من الليالي إذ جاءت جواسيسنا وأخبرونا أن فلانا التاجر خرج بتجارة عظيمة وما معه إلا 15 رجلا، فلما سمعنا ذلك عملنا عليهم فقتلنا من أصحابه 10 رجال. ثم أقبل علينا التاجر فقال يا هؤلاء ما حاجتكم وما تريدون؟ فقلنا نريد أن نأخذ هذه التجارة فانج بمن بقي معك من أصحابك. قال وكيف تقدرون علي ومعي أهل بدر رضي الله عنهم؟ فقلنا نحن لا نعرف أهل بدر رضي الله عنهم. فقال الله أكبر، ثم أخذ يتلو بأسماء لا نعرفها فأخذنا الرعب عند تلاوتها وانهزمنا، وخرجت علينا ريح شديدة وسمعنا دكة وقعقعة السلاح واشتياك الدماء، وقائل يقول استقبلوا أهل بدر بصبر جميل. فنظرت رجال أي رجال يقبان على خيول تسبق الريح فاحتاطوا بنا. فلما عاينت ذلك بادرت إلى صاحب التجارة فقلت أنا بالله وبك، فقال تب إلى الله عن هذه الفعال، فتبت على يديه وقد قتل من أصحابي بعدة من قتل من أصحابي. ثم إني لما أردت الانصراف عنه سألته أن يعلمني أسماء أهل بدر رضي الله عنهم فعلمنيها، فمنذ عرفتها لم أحتج إلى خفارة أحد من الخلق لا في البر ولا في البحر، وبها جئت من هذه الطريق كما رأيتني. فكل من رآني من لص أو سبع حاد عن طريقي فلله الحمد. رضي الله عن أهل البدر رضي الله عن الشهداء رضي الله عن أهل البدر رضي الله عن الشهداء رضي الله عن أهل البدر رضي الله عن الشهداء. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غد نفحات رب العرش حقا تكثر في موضع أسماء بدر تذكر بركاتهم وعطاؤهم وسماحة تترى ومنحتهم تضيء وتظهر. الله يا ربي صل على النبي محمد موجي الخلائق من جهنم في غد أسماؤهم كهف الورى وسلامة من كل داهية ومما يكدر. كم من خوارق عادات وعجائب من عند ذكرهم تجيء وتصدر. يا ربي صل على النبي محمد موجي الخلائق من جهنم في غد فلهم كمالات العلا وكرامات ومناقب تالله لا تحصر. يا ذاك
فزتم بخيرات ونعم تغزروا يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي يا حاضرون توسلوا وتشفعوا بعلائهم في كل شيء تظفروا يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي يا رب يا رحمن نتوسل بالمصطفى وبجاههم نستنصر أوزع لي نشكر نعمة أنعمتها فضلا علينا أنت رب أكبر يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي وزيد علما ووفقنا على عمل ولا تشغل بغيرك تهجر يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي وادفع جميع مضرتي ومؤلماتي وأنل جميع مقاصدي يستحضر صلى الإله على النبي وآله ما دار ريح وبدر يظهر يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي قال الشيخ بن هجر الأسقلاني رحمه الله تعالى إنه أسر بن عم لي في بلاد المشركين وطلب الروم في فدائه مالا كثيرا فلم نتك عتاه فأرسلنا إليه أسماء أهل بدر رضي الله عنهم في قرطاس وأوصينا بحفظها والتوسل بهم وأتلكه الله من غير فداء فلما قدم علينا سألناه عن ذلك قال لما وصلت إلي تلك الورقة التي فيها الأسماء فعلت فيها كما أوصيتني فاستشاموني وصاروا يتبايعونني كان كل من استراني تصيبه مصيبة فنقصت في الثمن حتى باعوني ب7 دنانير فما مضى على من استراني بذلك إلا 3 أيام حتى أصيب بأعظم مصيبة فأخذ يعذبني بأنواع العذاب ويقول لي أنت ساهر وأنا لا أبيعك بل أتقرب بقتلك للصليب فما لبث إلا قليلا حتى رمحته دابته فحشمت وجهه ومات من حينه
فأخذني ابنه يعذبني بأنواع العذاب واستهر خبري بين الناس فقالوا له أخرج هذا الأسير من بلدتنا فأبى إلا قتلي فما مضى إلا 3 أيام حتى جاءهم خبر أن سفينة الملك قد ضاعت وكان فيها ابنه مال كثير فلما بلغ ذلك الخبر إلى الروم أتوا الملك وأخبروه بجميع ما كان من شأني وقالوا له متى مكث هذا المسلم في أرضنا هلكنا ونحن لا نشك أنه من أولاد الأنبياء فأرسل إلي الملك وأطلقني فأعطاني 100 دينار وجهزني إلى بلدي فهذا سبب خلاصي من الأسر خلصنا الله بهم من أسر الذنوب والخطايا. رضي الله عن أهل البدر رضي الله عن الشهداء رضي الله عن أهل البدر رضي الله عن الشهداء رضي الله عن أهل البدر رضي الله عن الشهداء. مرادي يا مرادي مرادي أهل بدر يا مرادي نسيم تحية المولى العالي على أصحاب طه الأبطح جل مرادي يا مرادي يا مرادي مرادي أهل بدر يا مرادي. എല്ലാ മുറാദും ഹാസിലാണ്ടേ അതുകൊണ്ട് ഓരോ വരിക്കും ജവാബ് ചൊല്ലി അല്ലാഹു നമ്മുടെ ബദരീങ്ങളെ ബർക്കത്തുകൊണ്ട് നമ്മളെല്ലാ മുറാദും ഹാസിലാക്കി തരട്ടെ. ആമീൻ. خصوصا أهل بدر من كرامي خيار من ذوي الفضل الجليل مرادي يا مرادي يا مرادي مرادي أهل بدر يا مرادي هم الأبرار أعلام هداة نفوسهم فدوها للنبي مرادي يا مرادي يا مرادي مرادي أهل بدر يا مرادي فسبحان الإله وقد يراه وأولاه ذر المجد السمي مرادي يا مرادي يا مرادي مرادي أهل بدر يا مرادي حووا عزا وفضلا ذاك مالي بصحبة خاتم الرسل الباهي مرادي يا مرادي يا مرادي مرادي أهل بدر يا مرادي غزوا لله غزوات وأعلوا ببدر كلمة الله العلي مرادي يا مرادي يا مرادي مرادي أهل بدر
يا مرادي سورة شهداء أهل بيري علاة أهل إكرام حفي مرادي يا مرادي يا مرادي مرادي أهل بدر يا مرادي فكم فرج تجيء إذا تبوصل بهم والفتح في حال ثاني مرادي يا مرادي يا مرادي مرادي أهل بدر يا مرادي بهم نرجو الإله لكشف ضري ونيل مطالب القلب شاجي مرادي يا مرادي يا مرادي مرادي أهل بدر يا مرادي صلاة الله دائمة تفوح على طه نبي الهاشمي مرادي يا مرادي يا مرادي مرادي أهل بدر يا مرادي وآل وصحابة ما تواسل بأهل البدر ذو خوف جلي مرادي يا مرادي يا مرادي مرادي أهل بدر يا مرادي അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ഓതിയ ബദരീങ്ങളുടെ മൗലിദ് മദ്ഹ് അല്ലാഹു നമ്മിൽ നിന്ന് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതുപോലെ ഒരു പരിശുദ്ധ
അള്ളാഹു അവരുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മളെ രക്ഷപ്പെടുത്തട്ടെ. ബദറിൽ ഷഹീദായ 14 മഹാന്മാരുടെയും ബറക്കത്ത് കൊണ്ട് അള്ളാഹു നമ്മുടെ എല്ലാ പ്രയാസങ്ങളും വിഷമങ്ങളും നീക്കി തരുമാറാകട്ടെ. ബദറിൽ പങ്കെടുത്ത 313 സ്വഹാബികളുടെയും ബറക്കത്ത് കൊണ്ട് അള്ളാഹു നമ്മളെ രക്ഷപ്പെടുത്തട്ടെ. അതുകൊണ്ട് നമുക്കിപ്പോൾ അവരെ ഓരോരുത്തരുടെയും പേര് പറഞ്ഞ് തർദിയത്തിയല്ലേ, അത് നല്ല മനസ്സോടെ ചൊല്ലയാൽ നമ്മൾ ഉത്തരം ഉറപ്പാണ്. അള്ളാഹു തആല നമ്മളെ സഹായിക്കുമെന്ന് ഉറപ്പാണ്. അള്ളാഹു സ്വീകരിക്കട്ടെ. وذكر الشيخ الداراني رحمه الله تعالى أنه سمع من مشايخ الحديث أن الدعاء مستجاب عند ذكر أسماء أهل بدر، وقال مجرب وقال غيره إن كثيرا من الأولياء لم تحصل له الولاية إلا بقراءة أسمائهم والتوسل بهم، فنسأل الله سبحانه وتعالى بنبينا وسيدنا محمد صلى الله عليه وسلم وبساداتنا أبي بكر رضي الله عنه وبسيدنا عمر رضي الله عنه وسيدنا عثمان رضي الله عنه وسيدنا علي رضي الله عنه وسيدنا طلحة رضي الله عنه وسيدنا الزبير رضي الله عنه وسيدنا عبد الرحمن رضي الله عنه وسيدنا سعد رضي الله عنه وسيدنا سعيد رضي الله عنه وسيدنا أبي عبيدة رضي الله عنه وسيدنا الأخنس رضي الله عنه وسيدنا الأرقم رضي الله عنه وسيدنا أنس رضي الله عنه وسيدنا إياس رضي الله عنه أنيس رضي الله عنه وسيدنا إياس رضي الله عنه وسيدنا أنس رضي الله عنه وسيدنا أبي رضي الله عنه وسيدنا أسعد رضي الله عنه وسيدنا أوس رضي الله عنه وسيدنا بلال رضي الله عنه وسيدنا بجير رضي الله عنه وسيدنا بحاث رضي الله عنه وسيدنا بسبسة رضي الله عنه وسيدنا البراء رضي الله عنه وسيدنا بشير رضي الله عنه وسيدنا بشر رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه تميم رضي الله عنه سيدنا تميم رضي الله عنه سيدنا ثقف رضي الله عنه سيدنا ثعلبة رضي الله عنه سيدنا ثابت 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 رضي الله عنه سيدنا ثعلبة رضي الله عنه سيدنا ثعلبة رضي الله عنه سيدنا جبر رضي الله عنه سيدنا جابر رضي الله عنه سيدنا جبير رضي الله عنه سيدنا جابر رضي الله عنه سيدنا جبار رضي الله عنه سيدنا حمزة رضي الله عنه سيدنا حاتب رضي الله عنه سيدنا حاتب رضي الله عنه سيدنا الحسين رضي الله عنه سيدنا الحارث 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 رضي الله عنه سيدنا حارثة رضي الله عنه سيدنا حارثة رضي الله عنه سيدنا الحارث رضي الله عنه سيدنا الحارث رضي الله عنه سيدنا الحارث رضي الله عنه سيدنا حبيب رضي الله عنه سيدنا حريث رضي الله عنه سيدنا الحباب رضي الله عنه سيدنا حرام رضي الله عنه سيدنا حمزة رضي الله عنه وعنهم أجمعين عليهم رضاء والعطايا ورحمة ونعم وآلاء من الحق تسرأ صلاة وتسليم وبسيدنا خالد رضي الله عنه وسيدنا خباب رضي الله عنه وسيدنا خباب رضي الله عنه وسيدنا خنيس رضي الله عنه وسيدنا خريم رضي الله عنه وسيدنا خولي رضي الله عنه سيدنا خوات رضي الله عنه سيدنا خداش رضي الله عنه سيدنا خراش رضي الله عنه سيدنا خارجة رضي الله عنه سيدنا خلاد رضي الله عنه سيدنا خلاد رضي الله عنه سيدنا خلاد رضي الله عنه
سيدنا خلاد رضي الله عنه سيدنا خالد رضي الله عنه سيدنا خليد رضي الله عنه سيدنا خليفة رضي الله عنه سيدنا خبيب رضي الله عنه سيدنا ذي الشمالين رضي الله عنه سيدنا ذكوان رضي الله عنه سيدنا ربيعة رضي الله عنه سيدنا ربيعي رضي الله عنه سيدنا رفاعة رضي الله عنه سيدنا رافع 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 رضي الله عنه سيدنا رفاعة رضي الله عنه سيدنا رفاعة رضي الله عنه سيدنا رفاعة رضي الله عنه سيدنا راشد رضي الله عنه سيدنا ربيع رضي الله عنه سيدنا رحيلة رضي الله عنه سيدنا زيد رضي الله عنه سيدنا زيد رضي الله عنه سيدنا زيد رضي الله عنه سيدنا زياد رضي الله عنه سيدنا زياد رضي الله عنه سيدنا زياد رضي الله عنه سيدنا زيد رضي الله عنه سيدنا زيد رضي الله عنه سيدنا زيد رضي الله عنه سيدنا السائب رضي الله عنه سيدنا سالم رضي الله عنه سيدنا صبرة رضي الله عنه سيدنا سنان رضي الله عنه سيدنا سهيل رضي الله عنه سيدنا سويبت رضي الله عنه سيدنا سعد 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 رضي الله عنه سيدنا سلمة رضي الله عنه سيدنا سلمة رضي الله عنه سيدنا سلمة رضي الله عنه سيدنا سالم رضي الله عنه سيدنا سهل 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 رضي الله عنه سيدنا سهيل رضي الله عنه سيدنا سعد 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 رضي الله عنه سيدنا سماك رضي الله عنه سيدنا سفيان رضي الله عنه سيدنا سراقة رضي الله عنه سيدنا سراقة رضي الله عنه سيدنا سليم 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 رضي الله عنه سيدنا سليط رضي الله عنه سيدنا سنان رضي الله عنه سيدنا سواد رضي الله عنه سيدنا سواد رضي الله عنه سيدنا شجاع رضي الله عنه سيدنا شماس رضي الله عنه سيدنا شريك رضي الله عنه سيدنا صفوان رضي الله عنه سيدنا صهيب رضي الله عنه سيدنا صبي رضي الله عنه سيدنا صيفي رضي الله عنه سيدنا الضحاك رضي الله عنه سيدنا الضحاك رضي الله عنه سيدنا الضمرة رضي الله عنه سيدنا طليب رضي الله عنه سيدنا الطفيل رضي الله عنه سيدنا الطفيل رضي الله عنه سيدنا الطفيل رضي الله عنه وعنهم أجمعين عليهم ثناء والهناء وعزة صلاة وتسليم وأزكى تحيتي وبي سيدنا عاقل رضي الله عنه سيدنا عبيد رضي الله عنه سيدنا عمير رضي الله عنه سيدنا عمير رضي الله عنه سيدنا عبد الله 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 رضي الله عنه سيدنا عياض رضي الله عنه سيدنا عثمان رضي الله عنه سيدنا عقبة رضي الله عنه سيدنا عقبة رضي الله عنه سيدنا عكاشة رضي الله عنه سيدنا عامر رضي الله عنه سيدنا عامر رضي الله عنه سيدنا عامر رضي الله عنه سيدنا عمار رضي الله عنه سيدنا عمرو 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 رضي الله عنه سيدنا عمارة رضي الله عنه سيدنا عويم رضي الله عنه سيدنا عباد رضي الله عنه سيدنا عبيد رضي الله عنه سيدنا عبيد رضي الله عنه سيدنا عبيد رضي الله عنه سيدنا عبد الرحمن رضي الله عنه سيدنا عبد الله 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 رضي الله عنه سيدنا عاصم رضي الله عنه سيدنا عاصم رضي الله عنه سيدنا عاصم رضي الله عنه سيدنا عوف رضي الله عنه سيدنا عمير رضي الله عنه سيدنا عمير رضي الله عنه سيدنا عمير رضي الله عنه سيدنا عمارة رضي الله عنه سيدنا عبيد رضي الله عنه سيدنا عبد الرب رضي الله عنه سيدنا عبدة رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه سيدنا عبد الله رضي الله عنه سيدنا عمرو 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 رضي الله عنه سيدنا عائد رضي الله عنه سيدنا عاصم رضي الله عنه سيدنا عصمت رضي الله عنه سيدنا عصيم رضي الله عنه سيدنا عبس رضي الله عنه سيدنا عباد رضي الله عنه سيدنا عباد رضي الله عنه سيدنا عبد الله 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 رضي الله عنه سيدنا
سيدنا عبد الله رضي الله عنه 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 سيدنا العجلان رضي الله عنه سيدنا عتبان رضي الله عنه سيدنا عتبة رضي الله عنه سيدنا عتبة رضي الله عنه سيدنا عتبة رضي الله عنه سيدنا عقبة رضي الله عنه سيدنا عقبة رضي الله عنه سيدنا عدي رضي الله عنه سيدنا عتية رضي الله عنه رضي الله عنه وعنهم أجمعين عليهم سرور والفخار وتحفة بساداتنا غنام والفاكه وفروة وقدامة وقطاة وقطبة وقيس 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 رضي الله عنه سيدنا عنام رضي الله عنه سيدنا فاكه رضي الله عنه سيدنا فروة رضي الله عنه سيدنا قدامة رضي الله عنه سيدنا قطاة رضي الله عنه سيدنا قطبة رضي الله عنه سيدنا قيس رضي الله عنه سيدنا قيس رضي الله عنه سيدنا قيس رضي الله عنه سيدنا كعب رضي الله عنه سيدنا كعب رضي الله عنه سيدنا لبدة رضي الله عنه سيدنا مهجع رضي الله عنه سيدنا مالك رضي الله عنه سيدنا مالك رضي الله عنه سيدنا مدلاج رضي الله عنه سيدنا مصعب رضي الله عنه سيدنا معمر رضي الله عنه سيدنا مرثد رضي الله عنه سيدنا مقداد رضي الله عنه سيدنا مستح رضي الله عنه سيدنا مسعود رضي الله عنه سيدنا مهرز رضي الله عنه سيدنا معتب رضي الله عنه سيدنا معن رضي الله عنه سيدنا مبشر رضي الله عنه سيدنا محمد رضي الله عنه سيدنا المنذر رضي الله عنه سيدنا المنذر رضي الله عنه سيدنا مالك رضي الله عنه سيدنا مالك رضي الله عنه سيدنا معن رضي الله عنه سيدنا معتب رضي الله عنه سيدنا معتب رضي الله عنه سيدنا مسعود رضي الله عنه سيدنا معبد رضي الله عنه سيدنا معبد رضي الله عنه سيدنا معاذ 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 رضي الله عنه سيدنا مالك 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 رضي الله عنه سيدنا مسعود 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 رضي الله عنه سيدنا المجد رضي الله عنه سيدنا معبد رضي الله عنه سيدنا معبد رضي الله عنه سيدنا ماكل رضي الله عنه سيدنا المنذر رضي الله عنه سيدنا محر رضي الله عنه سيدنا مليل رضي الله عنه سيدنا النضر رضي الله عنه سيدنا النعمان رضي الله عنه سيدنا نعيمان رضي الله عنه سيدنا النعمان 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 رضي الله عنه سيدنا نعيمان رضي الله عنه سيدنا نوفل رضي الله عنه وعنهم عليهم تحيات وفوز ومنة وفضل وإكرام تهفو وتستعو صلاة وتسليم وبسيدنا واقد رضي الله عنه وسيدنا وهب رضي الله عنه وسيدنا وهب رضي الله عنه سيدنا وديعة رضي الله عنه سيدنا ودقة رضي الله عنه سيدنا هانئ رضي الله عنه سيدنا هبيل رضي الله عنه سيدنا هلال رضي الله عنه سيدنا يزيد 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 رضي الله عنه سيدنا أبي سنان رضي الله عنه سيدنا أبي مرتضى رضي الله عنه سيدنا أبي مخشي رضي الله عنه سيدنا أبي كبش رضي الله عنه سيدنا أبي سلمة رضي الله عنه سيدنا أبي صبر رضي الله عنه سيدنا أبي حذيفة رضي الله عنه سيدنا أبي عقيل رضي الله عنه سيدنا أبي الهيثم رضي الله عنه سيدنا أبي مليل رضي الله عنه سيدنا أبي لباب رضي الله عنه سيدنا أبي حنة رضي الله عنه سيدنا أبي حبة رضي الله عنه سيدنا أبي ضياح رضي الله عنه سيدنا أبي شيخ رضي الله عنه سيدنا أبي دجانة رضي الله عنه سيدنا أبي طلحة رضي الله عنه سيدنا أبي الأعور رضي الله عنه سيدنا أبي أيوب رضي الله عنه سيدنا أبي حبيب رضي الله عنه سيدنا أبي قيس رضي الله عنه سيدنا أبي خلاد رضي الله عنه سيدنا أبي خارجة رضي الله عنه سيدنا أبي سرما رضي الله عنه سيدنا أبي خزيمة رضي الله عنه سيدنا أبي قتادة رضي الله عنه سيدنا أبي داود رضي الله عنه سيدنا أبي سليت رضي الله عنه سيدنا أبي حسن رضي الله عنه سيدنا أبي اليسر رضي الله عنه سيدنا أبي مسعود رضي الله عنه وعنهم عليهم سلام والهدايا وبهجة بلا أن دام الشمس تجري وتطلع صلاة
وبسائر الصحابة أجمعين رضوان الله تعالى عنهم من تحفظنا ومن أعانونا من جميع البلايا والشرور وأن تورثنا وإياهم بقضاء حاجاتنا وحاجاتهم الفرح والسرور وأن تجعلنا وإياهم من عبادك الصالحين يوم القضاء والنشور وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم كلما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون رضي الله عن أهل البدر رضي الله عن الشهداء رضي الله عن أهل البدر رضي الله عن الشهداء رضي الله عن أهل البدر رضي الله عن الشهداء صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله توسلنا ببسم الله وبالهادي رسول الله وكل مجاهد لله وأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إلهي سلم الأمة من الآفات والنقمة ومن هم ومن غمة بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إلهي ناجنا واكشف جميع أذية واصرف مكائد العدا والطوف بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إلهي نافس الكرباء عن العاصين والعطباء وكل بلية ووباء بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله فكم من حمية حصلت وكم من ذلة فصلت وكم من نعمة وصلت بأهل البدر يا الله وكم أغنيت ذا العسر وكم أوليت ذا الفقر وكم عافيت ذا الوزر
بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله. لقد ضاقت على القلب جميع الأرض مع رحبي فأنج من البلاء الصعب بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله. أتينا طالب الرفد وجل الخير والسعد فوسع منحة الأيدي بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله. فلا تردد مع الخيبة بل اجعلنا على الطيبة يا ذا العز والهيبة بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله. وإن تردد فمن ناتي لنيل جميع حاجاتي أيا جال الملمات بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله. اغفر وأكرمنا بنيل مطالب منا ودفع مساءة عنا بأهل البدر يا الله إلهي أنت ذو لطف وذو فضل وذو عطف وكم من كربة تغفي بأهل البدر يا الله وصل على نبي البري بلا حد ولا حصر وآل سادة غري وأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله. لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. എല്ലാ ഗുണങ്ങൾ നേടുവാൻ
കുറ്റങ്ങളെല്ലാം നീങ്ങുവാൻ സ്വർഗത്തിലൊന്നായി ചേരുവാൻ ബദരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് കടം വീടി സന്തോഷിക്കുവാൻ കുടുംബങ്ങളിൽ ഗുണം ചെയ്യുവാൻ ഖൈറായ പാതയിൽ നീങ്ങുവാൻ ബദരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് ദിക്റും സ്വലാത്തും നിത്യമിൽ ചെയ്ത് ഖുശൂഉം സത്യമിൽ സത്തായ ഈമാനുള്ളതിൽ ബദരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് സന്താന സൗഭാഗ്യത്തിനും സൗകര്യമുള്ളൊരു വീട്ടിനും പ്രസവത്തിലെ എളുപ്പത്തിനും ബദരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് ശറും പ്രമേയം ഷുഗറതും അറ്റാക്ക് ക്യാൻസർ മുഴുവനും ശിഫ തന്ന് ദീർഘായുസ്സിനും ബദരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് ചവടം കൃഷി മുഴുവനും ചെയ്യുന്ന ജോലിയിലൊക്കെയും ബദരീങ്ങളെ ബറകത്തിനാൽ റഹ്മത്ത് തായ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് എല്ലാ ബലാഉം ആഫത്തും എടങ്ങേറുകൾ മുസീബത്തും ബദരീങ്ങളെ ബറകത്തിനാൽ യമൈ കാക്കണം യാ റബ്ബനാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് സൂരിയും മറ്റുള്ള ദീനമടങ്കലും ബദരീങ്ങളെ ബറകത്തിനാൽ ശിഫയാക്കണം യാ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് ദാഹമൗതത് കൂട്ടിടും ഇബ്ലീസ് കോസിനെ കാ
കാട്ടിടും നേരം ലഈനവനാട്ടുവാൻ ബദരീങ്ങളാൽ തുണറബ്ബന ചൊല്ലിദാഹമൗതത് കൂട്ടിടും ഇബ്ലീസ് കൂസിനെ കാട്ടിടും നേരം ലഈനവനാട്ടുവാൻ ബദരീങ്ങളാൽ തുണറബ്ബന ദാഹമൗതത് കൂട്ടിടും ഇബ്ലീസ് കൂസിനെ കാട്ടിടും നേരം ലഈനവനാട്ടുവാൻ ബദരീങ്ങളാൽ തുണറബ്ബന ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ഈ മഹത്തായ മജ്ലിസ് നമ്മിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ കുടുംബത്തിൽ നിന്നും നമ്മുടെ മഹല്ലിൽ നിന്നും മരണപ്പെട്ടു പോയ എല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തിക്കൊണ്ട് ബദരീങ്ങളുടെ പേരിൽ പ്രത്യേകിച്ച് ഒരു യാസീൻ ഓതി ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ദുആയിലേക്ക് കടക്കാം. ഒരുപാട് ആളുകൾ ദുആ വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്, അത് പറയേണ്ടതുണ്ട്. സൂഫി ഹാജി നേർച്ച കൊടുത്ത് അയച്ചിട്ടുണ്ട്, അല്ലാഹു ശിഫായി കൊടുക്കട്ടെ. യാസീൻ ഓതിയതിനു ശേഷം നമുക്ക് പറയാം. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم مغلالا فهي إلى الأذقان فهم مطمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم وإن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون
إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في السور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم عهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنا يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكس في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنون
يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله مولانا العظيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس ഒരുപാട് ആളുകൾ ഈ മഹത്തായ ബദർ മൗലിദ് സദസ്സിൽ ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ട്. ഇന്ന് ഇവിടെ നേർച്ച കൊടുത്തയച്ച് സൂപ്പി ഹാജി അല്ലാഹുവേ നീ പരിപൂർണ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. അതുപോലെ ഇസ്മായിലിന്റെ വയലിലെ ഇസ്മായിലിന്റെ മകൻ ഗൾഫിലാണ്, അസുഖം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നുണ്ട്, നേർച്ച കൊടുത്തയച്ചിട്ടുണ്ട്. അല്ലാഹു ആ സഹോദരന്റെ എല്ലാ രോഗങ്ങളും ശിഫയായി കൊടുക്കട്ടെ. അതുപോലെ നമ്മുടെ റാഷിക്ക, ചുണ്ടമ്പലത്തിൽ റാഷിക്കയുടെ ഭാര്യ, അവരുടെ പിതാവിൻ്റെയും ആങ്ങളുടെയും മരിച്ചുപോയി രണ്ടാളും, അവരുടെ പേരിൽ ഇവിടെ നേർച്ച കൊടുത്തയച്ചു. അതുപോലെ അവർക്ക് സുഖമില്ലാതെ പ്രയാസപ്പെടുന്നുണ്ട്. അല്ലാഹു ആ മരണപ്പെട്ടു പോയ രണ്ടാളുകളുടെയും ഖബറ് സ്വർഗ്ഗപൂങ്കാവനമായി കൊടുക്കട്ടെ. അതുപോലെ അവരുടെ രോഗങ്ങൾ അല്ലാഹു ശിഫയായി കൊടുക്കട്ടെ. അതുപോലെ നേരത്തെ രാവിലെ മൗലിദിലേക്കുള്ള നേർച്ച കൊടുത്തയച്ചു KC ഇസ്മായിൽ കയുടെ ഭാര്യ, എളമ്പിലാവിൽ ഇസ്മായിൽ കയുടെ ഭാര്യ, അതുപോലെ CK കുഞ്ഞോളാജി കയുടെ ഭാര്യ ജുമ്മ, അവര് എല്ലാം ഇവിടെ നേർച്ച നേരത്തെ തന്നെ കൊടുത്തയച്ചിട്ടുണ്ട്. അവർക്കെല്ലാം അല്ലാഹു റാഹത്ത് നൽകുമാറാകട്ടെ. എളമ്പിലാവിൽ ഇസ്മായിൽ കയുടെ ഭാര്യയുടെ മാതാവ് കഴിഞ്ഞ മാസം മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ട്. അല്ലാഹു അവരുടെ ഖബറ് സ്വർഗ്ഗപൂങ്കാവനമായി കൊടുക്കട്ടെ. അതുപോലെ ഹാരിസ് ഹാജി നേരത്തെ അസറിന്റെ മുമ്പ് ഒരു നേർച്ച തന്നു. മുഹമ്മദിന്റെ ജോലി, ഗൾഫിലുള്ള ജോലി റാഹത്തായി സന്തോഷത്തോടെ പുതിയ ഒരു ജോലി റെഡിയായിട്ടുണ്ട്. അത് റാഹത്താകാൻ വേണ്ടി ദുആ ചെയ്യാൻ നേർച്ച 313 രൂപ നേർച്ച കൊടുത്തയച്ചിട്ടുണ്ട്. അല്ലാഹു മുഹമ്മദിന്റെ ജോലി റാഹത്തുള്ള സന്തോഷമുള്ള ജോലിയാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ മറ്റ് പലരും, പ്രത്യേകിച്ച് ഇന്ന് നമുക്കിവിടെ നോമ്പ് തുറന്ന് ഭക്ഷണം, നല്ല ആട് ബിരിയാണി ഇവിടെ നമുക്ക് വെക്കാൻ ആവശ്യമായ, ഇവിടുന്ന് കഴിക്കാൻ ആവശ്യമായ ആട് ബിരിയാണി, അതിനാവശ്യമായ 10 കിലോ
അരിയും 10 കിലോ മാംസവും നമ്മുടെ അടുത്തുള്ള ഒരു സഹോദരി അവരുടെ ഒരു മകളുടെ കുട്ടിയുടെ അസുഖം മാറാൻ വേണ്ടി നേർച്ചയാക്കിയതാണ്. അല്ലാഹു തആല ആ സഹോദരിക്ക്, ആ കുട്ടിക്ക് പരിപൂർണ റാഹത്ത് നൽകട്ടെ. ആ കുടുംബത്തിന് അല്ലാഹു പരിപൂർണമായ ശിഫ നൽകുമാറാകട്ടെ. അവരുടെ എല്ലാ മുറാദുകളും അല്ലാഹു ഹാസിലായി കൊടുക്കട്ടെ. അതുപോലെ ബദർ മൗലിദിന്റെ ആവശ്യത്തിലേക്ക് മറ്റ് നേർച്ചകളും സംഭാവനകളും നൽകിയവരുണ്ട്. ഷുഐബ് ഗൂഗിൾ പേ വഴി നേർച്ച അയച്ചു. അല്ലാഹു തആല ബറക്കത്ത് കൊടുക്കുമാറാകട്ടെ. സൂപ്പി ഹാജിയുടെ രോഗങ്ങളെല്ലാം അല്ലാഹു ശിഫയാക്കട്ടെ. നമ്മുടെ വണ്ണാറത്ത് മുഹമ്മദ്, അതുപോലെ മറ്റ് പ്രവാസികളായ ഒരുപാട് ആളുകൾ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. ഞാൻ ബദരീങ്ങളെ പേര് ഇവിടെ വായിച്ചില്ല. അതുപോലെ എന്ന് പറയുമ്പോൾ നിങ്ങൾ തെറ്റിദ്ധരിക്കണ്ട. നമ്മളെ ദർസിലേക്ക് ഓരോ ദിവസത്തെയും ചെലവ് തന്ന ആളുകളോട് നമ്മൾ വാഗ്ദാനം ചെയ്തത് ഈ ഇവിടെ നടക്കുന്ന ബദർ മൗലിദിന്റെ സദസ്സിൽ ദുആ ചെയ്യും, അതുപോലെ മറ്റ് സദസ്സുകളെല്ലാം ദുആ ചെയ്യുമെന്നാണ്. അതുകൊണ്ട് അവരെ പേര് ഞാൻ പെട്ടെന്ന് ഒന്ന് വായിക്കുക, കാരണം അവർക്ക് ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. ആ ദുആയിൽ പങ്കെടുക്കാൻ വണ്ണാർത്ത് മുഹമ്മദ് വിളിച്ചു പറഞ്ഞാൽ ഞാനിങ്ങനെ ജോലി തിരക്കിൽ ഓടുകയാണ്, അതുകൊണ്ട് പള്ളിയിൽ നടക്കുന്ന മൗലിദിന്റെ ദുആ എനിക്കൊന്ന് കേൾപ്പിച്ചു തരണം. അതുകൊണ്ട് ഇവിടെയുള്ള വയൽ റെക്കോർഡ് ചെയ്ത് വിടുന്നത് പോലെ ഇന്നത്തെ ഈ മജ്ലിസിലെ മൗലിദ് ഒന്ന് റെക്കോർഡ് ചെയ്ത് വിടുമെന്ന് വണ്ണാർത്ത് മുഹമ്മദ് വിളിച്ചു പറഞ്ഞതാണ്. അതുകൊണ്ടാണ് ഈ പള്ളിയിൽ എന്തിനാണ് ഈ ക്യാമറയെല്ലാം കൊണ്ടുവച്ചെന്ന് ചിലപ്പോൾ നിങ്ങൾ വിചാരിക്കും. അതുകൊണ്ട് അവര് ഇത് ആഗ്രഹിക്കുകയാണ്. നേർച്ച എന്ന ആളുകൾ അവരെ ദുആയിൽ പങ്കെടുക്കാൻ കഴിയാതെ മറ്റ് പല സ്ഥലങ്ങളിലും ഉള്ളതാണ്. അല്ലാഹു അവർക്കെല്ലാം റാഹത്ത് കൊടുക്കുമാറാകട്ടെ. അബ്ദുൽ ലത്തീഫ്, സുബൈർ, യൂസുഫ്, സിനാൻ, യാക്കൂബ്, മഹ്മൂദ് ഹാജി, റിയാസ്, മുഹ്സിൻ, അബ്ദുൽ ലത്തീഫ് ബാംഗ്ലൂർ, ജവാദ്, ഷിഹാബ്, ഷക്കീർ, ഷറഫുദ്ദീൻ, സുബൈർ ബലക്കോട്ടൂർ, സുബൈർ, ഇർഷാദ്, നിസാർ, റഫീഖ്, സഫിൽ, നൗഷാദ്, നാസിം, മൊയ്ദു, മുസ്തഫ, സാലിം, ഉവൈസ് MP, ഇഖ്ബാൽ, നിസാമുദ്ദീൻ, സുബൈർ, നൗഫൽ, നസീർ MP, അബൂബക്കർ, മഹ്മൂദ് ഹാജി, PV, സിദ്ദീഖ്, ഷംസീർ, ഷംസുദ്ദീൻ, സവാദ് KV, സ്വാലിഹ് VK, ഷറീസ്, മിദ്ലാജ്, റഷീദ്, ഇഖ്ബാൽ, അസീസ് KP, മുനീർ, മുഹമ്മദ് CP, മഹ്മൂദ് ഹാജി, ഷംസുദ്ദീൻ NM, മുഹമ്മദ് ഹാജി, ഹാരിസ്, മുഹമ്മദ് അലി, സലീം, ഫാസിൽ, മൂസ, ജാഫർ, VTK അബു, സമീദ് KN, ഇജാസ്, മുബഷിർ, മൻസൂർ, മഷ്ഹൂദ്, സുലൈമാൻ, അസിൻ, അസീസ്, അബ്ദുൽ അസീസ്, മജീദ്, മുഹമ്മദ്, ഫൈസൽ PV, അബ്ദുൽ ഹമീദ്, ജംഷീർ MV, ഡോക്ടർ അബ്ദുള്ള, സുബൈർ, ഇബ്രാഹിം VK, ഇസ്മായിൽ, മഹറൂഫ്, സ്വാലിഹ്, ഖാസിം, അൻസാർ, സഫറീന, ഇസ്മായിൽ, CP അനസ്, ഫിറോസ് കൊണ്ടോട്ടി, സാജിർ പിടിയക്കണ്ടി, CKV ഖാദർ, മുസ്തഫ കേളോത്ത്, CP ഹജ്ജുമ്മ, നൗഷാദ് KTK, മുസ്തഫ, അബ്ദുള്ള കടവത്തൂർ, അഫ്സൽ കല്ലറക്കൽ, നമ്മളെ മുസ്തഫ അഹ്സനി, ഇവിടുന്ന് മുമ്പ് ഇവിടെ ഉണ്ടായിരുന്ന അഹ്സനി ഖത്തറിലാണ്, അഹനസ്, സൈഫ്, PC റിയാസ്, മുനവ്വർ പാറാട്, ഫൈസൽ കടവത്തൂർ, മുസ്തഫ പൂക്കോം, മുനീർ PV, ഓസി നിസാർ, നാസർ KP, നാസർ പാനൂർ, നാസർ നാസിം, ഹാരിസ് PC, നവാസ്, മുത്തലിബ്, നസീർ PK, അഹമ്മദ് ഹാജി, ഷംസീർ സൗദി, മുഹമ്മദ് നെഡൂളി, VTK അബു, സവാദ് KN, ഷാജഹാൻ, നദീർ അക്കിയടത്ത്, ഷാഹിദ് പാനൂർ, റഫീഖ് പാനൂർ, നൗഷാദ് പാനൂർ, അബ്ദുസ്സലാം കടവത്തൂർ, യൂനുസ്, സാലിഹ്, ജുനൈദ് കണ്ണൂർ, നിസാർ ഇരിങ്ങണ്ണൂർ, ഫൈസൽ പാനൂർ, CK കുഞ്ഞബ്ദുള്ള ഹാജി, അസ്ലം TC,
കെയർ ഓഫ് അമീൻ ആലപ്പുഴ, കെയർ ഓഫ് ഷുഐബ് കല്ലാച്ചേരി മൊയ്തൂഖാന്റെ പേരിൽ അവരുടെ മകൻ റാഷിദ്, ജമീല, അതുപോലെ മറ്റൊരു സഹോദരി വണ്ണാറത്ത് മുഹമ്മദ്, വരിയാങ്കുൽ നസീർ, നസീസ് പുത്തൂർ, അമീർ അബ്ബാസ്, ഷാനിഫ് കടവത്തൂർ, നൂറു പാലത്തായി, അൻസീർ കാനോളി, അനസ് കല്ലാച്ചേരി, നമ്മുടെ ഹുസൈൻ ഖാന്റെ അനസ്, സജ്ന, റാഷിദ് കല്ലാച്ചി, അബ്ദുള്ള കല്ലാലൻ, മഹ്മൂദ് അച്ചറക്കൽ, ഇല്യാസ് അച്ചറക്കൽ, ഷംസീർ സൗദി, അബ്ദുൽ അസീസ്, ഇസ്മായിൽ പി, അബ്ദുൾ റസാഖ്, ഒരു സഹോദരി അക്കേടത്ത് സുലൈഖ, അതുപോലെ ആ 4 ആളുകളെ ചെലവ് നമ്മുടെ മമ്മള്ളിയിലുള്ള ഫാമിലി ഒരു 4 ആളുകൾ ചെലവ് തന്നെ. അതുപോലെ ഹനീഫ എന്ന സഹോദരൻ, സുലൈമാൻ, മമ്മു ഹാജി, പോക്കർ ഹാജി, റഹീം ഹാജി പെരിങ്ങത്തൂർ, റഫീഖ് കച്ചേരി, അസീസ് തുണ്ടിയിൽ, മൊയ്തു പാറക്കാട്, സി പി നിസാർ, സി കെ ഹജ്ജുമ്മ, അങ്ങനെ 169 ആളുകൾ നമുക്ക് ഈ പ്രാവശ്യം നമുക്ക് 6000 രൂപ ഏറ്റെടുത്തു. പലരും ക്യാഷ് തന്നു. അള്ളാഹു എല്ലാവരിൽ നിന്നും ഈ സ്വതക്ക കബൂൽ ചെയ്യട്ടെ. അതുപോലെ അബ്ദുള്ള ഉസ്താദിന്റെ ഉപ്പയുടെ പേരിൽ ഉസ്താദ് 6000 രൂപ. അല്ലാഹു തആല നമ്മുടെ എല്ലാം പ്രിയപ്പെട്ട നെല്ലൂർ ഉസ്താദ് അവരുടെ ബർസഖിയായ ലോകം അല്ലാഹു സന്തോഷത്തിലാക്കട്ടെ. അവരുടെ ദറജ അല്ലാഹു ഉയർത്തി കൊടുക്കട്ടെ. അവരുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു നമ്മളെ രക്ഷപ്പെടുത്തട്ടെ. അപ്പൊ ഇത് ഞാൻ പേര് വായിച്ചത് ചിലര് 2 ദിവസത്തെ ഏറ്റതുണ്ട്, ചിലര് 3 ദിവസത്തെ ഏറ്റതുണ്ട്. അതിലൊരു സഹോദരൻ അബ്ദുർ റസാഖ് എന്ന സഹോദരൻ പാനൂര് 14 ദിവസത്തെ ചെലവ് മരിച്ചുപോയ 14 ആളുകളുടെ പേര് പറഞ്ഞുകൊണ്ട് 4 കൊല്ലമായി നൽകുന്നു. അള്ളാഹു അവരുടെ എല്ലാം മരിച്ചുപോയ കുടുംബത്തിൽപ്പെട്ട എല്ലാവരുടെയും ബർസഖിയ ലോകം വെളിച്ചമായി കൊടുക്കട്ടെ. അതുപോലെ ഇതിൽ പല ആളുകളും രോഗം കൊണ്ട് വിഷമിക്കുന്നവരുണ്ട്. അതിലൊരു 2ാമതായി ഏറ്റ ഒരു സഹോദരൻ ഇപ്രാവശ്യം പിരിവ് തുടങ്ങിയപ്പോൾ 2ാമതായി ഏൽക്കുകയും ഉടനെ 6000 രൂപ അയച്ചു തരികയും ചെയ്ത ഒരു സഹോദരൻ 2 കിഡ്നിയും തകരാറായ ഒരു രോഗിയാണ്. വേറെ ആരല്ലോ സഹായിക്കുന്നതിൽ നിന്ന് അയാൾ സ്വരൂപിച്ചു വെച്ച പൈസ നമുക്ക് തരാണ്. അള്ളാഹു അദ്ദേഹത്തിന് പരിപൂർണമായ കാമിലായ ശിഫ നൽകട്ടെ. അങ്ങനെ ഈ പറയപ്പെട്ട 169 ആളുകൾ അവരുടെ കുടുംബത്തിൽ നിന്ന് മരിച്ചുപോയ എല്ലാവരിലേക്കും നമ്മൾ ഈ സദസ്സിൽ ഓതിയ ബദർ മൗലിദും യാസീനും എല്ലാം ഹദിയ ചെയ്യുകയാണ്. അള്ളാഹു അവരുടെ ഖബറിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് മിസ്ബാഹി ഉസ്താദ് നമുക്ക് ദുആ ചെയ്തു തരും. ഒരു ദുആ ഇനി നമുക്ക് കിട്ടാൻ സാധ്യത കുറവാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് ബദർ മൗലിദിന്റെ ദുആ ഞാൻ കുറേ ദുആ الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده. اللهم صل وسلم وبارك على رسولك وحبيبك سيدنا محمد وعلى آل وأصحاب سيدنا ومولانا محمد، وصل على جميع الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين وعلينا وعلى من مات منا كلهم أجمعين. صلاة تنجينا وإياهم من جميع الأهوال والبليات، وتسلمنا وإياهم بها من جميع الأسقام والآفات، وتطهرنا وإياهم بها من جميع السيئات، وتغفر لنا ولهم بها جميع الخطيئات، وتقضي لنا ولهم بها جميع الحاجات، وترفعنا وإياهم بها عندك أعلى الدرجات، وتبلغنا وإياهم بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. اللهم إنا نتوسل إليك باسمك العظيم وبجاه نبيك الكريم وبالشهداء البدريين وبسائر الصحابة أجمعين أن تكفر عنا وعنهم الذنوب
وتستر العيوب وتحسن الأخلاق وتوسع الأرزاق وتشفي الأسقام وتشفي الأسقام وتعافي الآلام، وأن تدفع عنا وعن أهل بلدنا وبيتنا هذا السم الناقع والداء القامع والوباء القاطع، إنك مجيب سامع. اللهم نور بالعلم قلوبنا واستعمل بطاعتك أبداننا وخلص من الفتن أسرارنا واشغل بالاعتبار أفكارنا. اللهم اغفر لنا ما سلف من ذنوبنا واعصمنا فيما بقي من أعمارنا. اللهم لا تؤاخذنا بسوء أفعالنا ولا تهلكنا بخطايانا. اللهم إنا نسألك أن تعيذنا من عذاب القبر وتؤمننا من الفزع الأكبر وتنجينا عن دار البوار وتسكننا الفردوس من دار القرار بحق سيدنا محمد صلى الله عليه وسلم وآله الأبرار. اللهم ربنا أوصل وبلغ مثل ثواب ما قرأناه هذه هدية منا إلى حضرة نبينا المصطفى محمد صلى الله عليه وسلم وأهل الخير كلهم أجمعين، خصوصا ساداتنا أصحابه البدريين رضي الله عنهم يا رب العالمين، وإلى حضرات من قصدناهم يا أرحم الراحمين، وإلى حضرات من ماتوا منا ومن ماتوا من أهل هذا الدار هذا البلد يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ولهم وارحمنا وإياهم بلطفك يا أرحم الراحمين. الله ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടിയതിനെ സ്വീകരിക്കണം. അല്ലാഹ് ഈ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളുമായി സഹകരിക്കുന്ന സംഭാവനകൾ നൽകിയ ദർസിലും പള്ളിയിലും ബദ്രീങ്ങളെ ഈ ആണ്ടിനും നേർച്ചയാക്കി മറ്റുമൊക്കെ സഹകരിച്ച എല്ലാ ആളുകളുടെയും ഹലാലായ ഉദ്ദേശങ്ങൾ നീ പൂർത്തീകരിച്ച് നൽകണേ അല്ലാഹ്. രോഗങ്ങൾക്ക് ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. മരിച്ചുപോയവരുടെ ഖബറിടം നീ വെളിച്ചമാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെല്ലാവരും വളരെ പ്രതിസന്ധി ഘട്ടത്തിലാണ്. അല്ലാഹുവേ, ഇന്ത്യയുടെ ഭരണം ഇനം തുടർന്നാൽ ഞങ്ങൾക്ക് പ്രത്യേകിച്ച് ഇന്ത്യ രാജ്യത്ത് സൗഹൃദം നഷ്ടപ്പെടുന്ന രൂപത്തിലാകും. നീ എല്ലാവിധ ഹിഫ്ളും ഹിമായത്തും നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾക്ക് ഇന്ത്യൻ ജനതക്ക് അനുകൂലമായ ഒരു ഭരണം നൽകണേ അല്ലാഹ്. ആ രൂപത്തിലേക്ക് ആയിക്കിട്ടാൻ വലിയ നേതാക്കന്മാർക്ക് നീ എല്ലാവിധ ഭാഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹുവേ, ബദ്രീങ്ങളെ കാവൽ ഞങ്ങൾക്കും എല്ലാവർക്കും നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഈ അഡ്രസ്സിൽ പ്രയാസപ്പെടുന്ന ഫലസ്തീനിലും അതുപോലത്തെ മറ്റു പല രാജ്യങ്ങളിലും മുസ്ലിമീങ്ങൾക്ക് എല്ലാവിധ ഹിഫ്ളും ഹിമായത്തും നൽകണേ അല്ലാഹ്. അകാരണമായി ആക്രമിക്കപ്പെടുന്ന പലരുമുണ്ട്, എല്ലാവിധ കാവലും നൽകണേ അല്ലാഹ്. റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്ക് ഇതുവരെ നീ റിസ്ക് വിശാലമാക്കി തന്നിട്ടുണ്ട്. മരണം വരെ ഞങ്ങൾക്കും കുടുംബത്തിനും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാവർക്കും നിന്റെ റിസ്ക് വിശാലമാക്കി തരണേ അല്ലാഹ്. നീ വിശാലമാക്കി തരണേ അല്ലാഹ്. എത്രയോ കാര്യങ്ങൾ ചോദിക്കാനുണ്ട്, എല്ലാം ഇവിടെ പറഞ്ഞു കഴിഞ്ഞു. അതുപോലെ ഒന്നുകൂടെ ഞങ്ങളുടെ എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും നീ പൂർത്തീകരിച്ച് നൽകണേ അല്ലാഹ്. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻതസ് السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم اجعلنا وإياهم مما رضي عنهم شهر رمضان. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب.